ورلری کا دربانا ورلری کا دربانا او جبریل یما او بل نبی سرور دیرا سارا درخیجو کا دردانا درخیجو کا دردانا مکی مدنی آشمی دل بر دیرا سارا یا بحکم دا اللہ و مبتہا مقام تتلی واپس پلار د مسجد اقصا یمراغله نو د امر د سبحانا یا د امر د سبحانا او یوازن یم د خیر البشر دیرا سارا ورلری قدربانا ورلری قدربانا نو جبریل یم او بل نبی سرور دیرا سارا داخل چه هاشمی نبی پا مسجد اقصا شو پری فضل دباری وشو امام الانبیاء شنو افضل دی دا ارچانا افضل دی دا ہرچانا اوزو پورتا دا کونین مختبر دیرا سارا ورلری کا دربانا ورلری کا دربانا جبریل یما او بل نبی سرور دیرا سارا پا مسجد اقصا ختم مسرا شوا اسماعیلا میراج تا ارادہ دا مصطفیٰ شوا اسماعیلا زی پاس دا ارسمانا یا زی پاس دا ارسمانا پرمان دا خطو برا دا اکبر دیرا سارا ورلری کا دربانا ورلری کا دربانا نو جبریل یما او بل نبی سرور دیرا سارا آدم یونس یوسف سہارون موسیٰ بوینی کعبہ بیت المعمور کی ابراہیم بابوینی نو کی سورا زمانہ یا کی سورا زمانہ بہتر دا مرسلانو پیغمبر دیرا سارا رئیس میں تخلص نو عبداللہ لقب لبید کڑو جوڑ میں دا محبوب نا اتبہا وزن جدیدہ زی اور میں دا دہانا یا زی اور میں دا دہانا عاشق پہ باند سے زمان مجمر دیرا سارا محمد احمد محمود مصطفی دا تمام انبیاء و مقتدائی پا ادم کی شوی قبل دا ملائکو پا صورت دا نوخ راغلی نا خدائی محمد احمد محمود مصطفی اے عرب شوی کلیم پا کوہی تور کی گواریز پا پانو خط عیسائی دا روح دا مرتضی علی حیدری مدینہ کے پجوسا دا پنجودا اے عرب شوی کلیم پا کوہی تور کی گواریز پا پانو خط عیسائی دا روح دا مرتضی علی حیدری مدینہ کے پجوسا دا پنجودا